jarnaal ayuu horta niyo hal arin on aad iyo aad kuugu bogaadinaya jirta arintii wiilkii jareer weyle ee aad ma taqaanayay tunka u dhigatay sii deysay xabsiga ka sii deysay dhow arintaas aad bay dareen u lahayd war arrimaha dadka danyarta aad garab istaag aad muujisay guulaha waaweyn ee soo hoysay bay ka mid tahay marka arintaas in laga dhawaajiyo iyada qudheeda la dul istaago sida dareen kale aad faamilka uga farxisay videoga markaan daawaday emotional baa noqday dhihow laan dheeraad tahay maanta ninkaa sumcad weyn kaa saameyn weyn harti kuma jiro ilaahay baana fara wuxuu isu naxariistaa idin naxariistee inta badanna anigu naxariista waxaan ka raadiyaa meesha ay jirto soomaaliya waad garanaysaa meel dowladnimadu in badan ka maqnayd burburdhay naxariistii dadka dhammaatay waxyaalaha aan la yaacay waxaa ka mid ah miya cabdiyo intii dhammaantii aan ii sheegayo ninka hadda aad sheegaysa dhallinyarada 4 sanood xifnaa 16 sano isagoo jira oo mooto ku xamaalinaya mooto bataasta xaryaalkaana mooto bataasaadweyn bataasta ha way bataasta la dhacdo gabaar baa ku dhimaatay waa la qabtay waa la xiray magtii la xukumay waxay noqotay 17,000 waa lagu xukun 4 sano horta hooyadiisa subax kastay kala haysay qashin xaaqdayaa guul reero soo tirtirtilayaa hadda meel ma dhayaa hadday konton doorso hesho qoladii bay u keentaa kontonkaan iga qabta 100,000 iga qabta 30,000 iga qabta 20,000 iga qabta 10,000 bay saa ku xidha 4 sano iskaa kulul taasi 16,000 bay 16,000 10,000 bay saa ku xidha maxaa dhiman markaa 7,000 samahayn may 16,000 baa dhiman saaxiib nahay oo jeneraal cabdixamiid maxamed dirir la yiraahdo oo taliyihii hore ciidanka badda soomaaliya ahaa baa subax intay gugiis ku jarmaaday beytrinika iyagii hadda xayli soo kaxay waa ay keenay waa wareystay arinta iga shakays calosha ilma iga tahay anigii cabdixamiid inta gaari kaxaysanay oo maxkamadda tagnay baan maxkamadda waxaa u dhex yeelanay ninkii magta ku lahaa oo 10,000 ku siisayo ee ugu harsanaa 6,000 waxaan ku yidhaa adeero marka hadda waxba gacanta kuma haynaa anagu sinti gacanta kuma hayna waa oday adeerkeena wey adeero wiilkan iska sii deh lacagtaa 6,000 ah labada yada lagu qor bilna noo qabo maxkamadii oo guddoomiyey maxkamaddan hor fadhiyaana wuu joogaayo warqad buu noo qorayaa in aan lacagtaa bil ku keeno may minna lwadiina minna li kuqori may labada iyada aan leeda lagu qor labada iyada hantii aan leenahay garoogu dhex taalo oo nooc kasta magugu dhala wax kasta ma garoogu noo dhex taalo haddaan lacagtaa bil ku siin weyno hantida iyada qabsan karaa gabaarada iyada u dhici karaa guryaha iyagu qabsan karaa maxkamaddu warqadda ka sixda dhihi karaa gurigaas ayay igu wareejiya ama guriga cabdixamiid igu wareejiya dhihi karaa lacagta aan ku leeyahay ma garad maya adeer wuxuu yiri meeshu igu xirnaanayaa bartaas bay igu xirnaanaya inta lasoo dhamaystiray lacag marka ninkaas waxaan isdhihi karaa dee intaasoo sano 4 sano waa og yahay waa jareer deegaankan ma degana hanti ma haystaan waa hooyadii 4 sano waxa aruunaysa $10,000 waa shay bay noqotay shay ma socon ka dhaxtaa waxay xaaqada iska daay marka haddaad lacag doonaysid kuwaana lacag ka heli kadhaa kuwaan baad guryahoodii baa wartooda haystaa ka heli kadhaaya ku har hataa ninkaasi ma garan naxariistii adag ka guuday
أسيح حتى حول أسحان صمين بيون نقول لها سو أنت دي سيرية باوح نقول لها إن أسحان صمين هي قدام غراي غرايز أدوين ونقدي غير ماي برتقي حراني توكي برزع ما كسر عتك عندي وصل عتك والله بيه كلام سكع ربي مثلا ويا ما نريد ما كسر نبلون الدينان إلا يمكن من أن يرى مركز صاحب بن رأي وسيري أجلسني يا هاي أنا جي بأسليس كريني من كن دور الأسبوع عبد الحميد أنا جي مؤمن أو تري بارك يا ها ندي على كل كوني هاي وسير كي بدأت يدوم كان رتشوي وسير كي أهلي ما يقول هذا شو حق يو أو دور نبى أنا وأهبان أسبوع نيجي دومي هبارنا كم بدها ليه يكون بالله بفهم ماشي في الأسبوع أو يعني رجع من عائلة سوق علي قفص أفكس أتوقع إذا كم كان دور بقى كوكو رانا كم كان سوق قرية هذا اللي بقول عن تلا ساعة إلى هاي ما كنت أرتي بيني شيء كمي ما أنت أس أكون كي جابوا حكوا شفتي أنا صار دحين ربي حتى وأبا الله يعني أكون كي جابوا حكوا شدام يعني يا مركز لعيا تيجي نقول ترى قلبك شدي وأنا كوب حسين ماش وأو يعني قعدت على كسر ماي ورجعت الحكومة على كوكو رانا قصة صار ماش waxaan kan waxa kan xafad diisigeenay meesha uu degan yahay dadka uu ka sugan yahay intaas oo lacag meesha ay degan yihiin taas waa xaraac siyaasi ah ama aad oo yar marka dad waxyaalaha caas oo tiro badan waxa la kulmay sidoo wax yar hadii shakhsi baad laakiin waxa caas oo badan deegaanka iyo xabsiyada iyo deegaanka Soomaaliya ka jira oo ummada Soomaaliya hal saaka dhamaat الشانس نو هير ميس انت سكر كريال سيلو او حاضر يا رسول الله الى هي تتكاس انت بدل انا حق عنتك وهاينو بركه عياش ولدك واخو ان لا يراه هذا لايف سو قال لا يراه هذا بوينت فيف باتي الى هي دراسه كسار بركا دحكت سيد اما دحي استعرت دفتاس دراسه طبعا والله والله يا رسول جاي كسو سوماليتك صبته سوماليا حريص كذا معتي ودشي كبد صارو لشيكي ولا صارت الصومال نكان لشيكها صار نيمة عدالة أكمل بين ليش والله وبالله وطلعه بين ليش يمي حفصيها مركان نكان كلا سو بحي محكمة ده مركان محكمة ده محكمة ده استخدم محكمة ده مركان غضي قرانيني بعدين ده نجراه ولواب لواب كور لوان نين إسا صاري ودري وماشي كحرنا فما كان ميك سودي نوغد كبار اللي وي بونيك السلام وبقرن السلام هابي لو بلوت كوربان نكام وده هرنين بي قصي ساقورا يا حسين كوي تشترنين ومحال ابو هربي لو انا بقى الهي يقو صوابين ولو انا دي الهي يقو صوابين ملاب بالباحرنا سي بالباحرنا ده غير مقدس بقرن السلام كشوي مركة تاسنوا دولتوك سماعي تالوي الهي يمده هو القارو إلى هنا وما تقدر كذا وحكي سدنا إلى هاي بالقوة وحياة أو حكم كحياة أما هدي على كروي هاي أما الدجان كلا لي هاي أما ما هذا كده كني يكون نعم القوة 1.5 كده حلو ليين إلى هاي نحريس يا كده نحريس ترى في هيك على وانا شو بحياة شال أطعم أورا كله على ورجعنا للإنا در وقت بنكون سلام يا إن أردت هذا وأنا كفر حسن هاي سدو إن ونيو أرنتا هذا إن هذا أكده واجسي إن ayubow oo dadka ma aragtay naxariistar inay dadkii Soomaalida ay ku dhacday oo aan inaad er dadkii ama 0.5 ka aha ama awood lahayn aan loo dhimrinayn oo aan loo naxaynin yaani arintaas qabi ma maxal oran kara sabab ay u tahay dulul aanta yidhi naxariistay guudeba wax kala sababa دول اللي أنت صومالي أو بعدين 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 تذكر ده أرضك والله بيني شيء من ده الغلطين من ده الغلطين من ده كل غلطين قف وكف كريم مايو آخره محاكوتش لك يدي على كل رؤية إلهي محاك وده وانسى نحريص أنا إلهي أكون نحريص تك كف كريم ما أنت محاك أنت على كف كريم يعني ده كذا وأنت بقول كيف بس ديت عندي ما أنت محاك ده كسارة على كف كريم هذه الصورة إن قفك لقيت كا أنت على الأبو أفر سنة وقف مسكينة ما روحنا وأجي هاي إنسو صار سنين هذا نيك عنك وروحنا أفر سنة
هويدي طبعاً بيسوق على الصماعي طبعاً كنا العجة بهويدي سواق على الصي أما أما ما له سوق حارض أما تبغى صاعد أما خير هوصل تلامير أنا جاي أنا أدي سي دين لها والعجة كذي لها أنت أقول لها لا سير هويدي كحوي كحوي فرنسان ليش مرة ركب شوام وح أنت وحالي كذا ما تسي شيء أدون كأكون وشين عاود أدم بقى شيء أما دغال عنتي أما وحروية شو أما أعدد الشيء وأروح وحرية لكن حرق أسمحوني هاي حرق عن قعبية ده أو ديله أو مركي شان صنع الحرناتي أما صدوصي القفة كما صنع القفة كسودش يقولوا بانشوني عن صدوصي على سعرها تدبع صنع كده عن المعدة مركي يكون لما تكوين ديني سمك ماما انقعبتها انقعبتي وابلت أفر سنانا واحد نابان كويني لحي طوان كنو العتاني ورق الشغل أصيح حقوق ديسي حقيقكم تكرا عيما أصيح معه أصيح يحق مغيما أصيح حق مغيما أفر الصناء محوكم القيرنا وحوكو حقنا كليح إني يرهان الأنقاب وما حرمان أنت حسين لي طيب برتلنا سفر كمري سوحة اللي جاي يا سليك نبع اللي يجي عنوي وحو يرى لبي يتوان نيس أفر يتوان أحرانا وأصلاً بتشير وين وبشتر وين وها نكاس صو قاري ولا قاري رنع وخدر إلى هي موت قاري وودي قاري رنعي لابا كل ما تنجي هاي أدو لعكم تكون والله هيستا لابا قلا الله هيستا لابا قبيل باقى الله هيستا أكيد ليه رأيو كيس كان رجستي كنت أقول والله هيستا نكاسو هر سنة يروح على بحرين هايو، بعدين رقلاي يرتوي حيستي يويا، بدون على الرجال، نبضون كييجينا واقن، إجس صحيح إذا ما بدون العكس هاي غلط، معك مركز كنت أقوم هاي، لكن لما أتني حلا والله يا مركز، رقلا وصار روسي، سامفر يا، أنت إجس صحيح، نبضون كي إذا صحيح أنا أولادي ما يبرتون وجوه معناه. وأنا ترى أوجي هنا أفرت وعرور رأيو والنظر حق عز غير أن كلنا عايو أتعيد حكم أنت مرته ما جنازة وردك أنا حارس تحبه لأنه حارس مشتو ما يمشي النظام بنكشرين أيوه هذي العكتو ذي هريان أو بقف أي العكتو ذي كهريان أي هرين نكان حرناشيس محيك فايدي محيك فايدي يعني نكان حرناشيس ما هو حلا جالس بسمة هل مرنا أنه قبلنا لكوين دي فايف أنه هلالك هردقنا بس مدوني هو نقراد كوين دي فايف هذا كور بيكون أحد الشيء مرمان أيها الرنتي دي الرمان بضمبان حتى كابتن أيوب رباينا نلوه داقو ودي وريركا أول هرارة هذا هو متشيدو لوغا دي هذا تيم كي هذا كور عاد سمايسي كابتن أيوب هو متشيدو لوغا دي إنا تورتي مانو مرمان أيها تيم فردها أساسي تيم فردها ده هيد meeshan dhaqaale badan baa lagu bixiyaa waxaan rajaynayaa dhaqaalaha badan ee iska khasaaray cilada lagu bixinayo inaa jahaysid oo dadkana ma u sameysid madax hata waanu ka qayb qaadan karnaa wax kasto oo nagu qortid aan dadiga iyo Cabas Madani inaa jahaysiin dhalinyaradan TikTok soo gashay masuul sare iyo aan ugu horeeyaan dhalinyaro badan baa jira halkan lacag saayida ku bixiya لكن ضد بضم أوبا هم باكرة وذو قلنا أوقتهاي وكواد عاوسي أي كميديهين كان يقال لو حمق بكرت ما عبدي وماذا هوين أحمد فرع دي صغبت أنا ما شو عكتك انت بدأ أنا ومتشو إنه عرقاني عرق تلتو يعني قترسم ما قرأ